السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ٹوکا کنگا۔ ما بلوچ تاریخ ءِ سلسلہ بازیں بیان داتگاں فیس بک ءِ اندرا۔ گڑا کڑدے سنگتا منا گوشتہ کہ تہ پیروزانی باروا بیان ہچی نہ داتہ۔ وجہ اش کہ پیروزانی تاریخ لکھ دیا نیا۔ پدی ہما کہ سردار ہداں قومانی، ہماہاں وتی تاریخ لکھدگاں، وتی سجرا لکھدگاں، ہما گار نیساں، ہمے وجہ ما ہما بیان کدگاں۔ لیکن نی کہ سنگتاں فرمائش کدا، تہ ما پیروزانی تاریخ دے پولگ کوشش کدا۔ ما عبدالحکیم بگٹی پیشبر پیروزانی ٹوکا کنگاں۔ پیروزانی سلسلہ عرض اشیں کہ اصل آژا پیروزانی کہ ہمے علاقہ آتک سیاحاف ءَ گا کہ مرشی ہمے ایریا، ہمے علاقہ پیروزانی نشتئی ہیں، تہ ہمے داژ پیشا پیروزانی رندا گوں پجی ءَ کچی علاقاں، سیوی ءَ ڈاڈر علاقاں، ہمے پلوا نشتئی ءَ۔ رند ہرچی کہ استاں کل ہماگو نشتئی اتاں۔ ڈومکی دے ہمودا نشتئی ءَ، پیروزانی دے ہمودا نشتئی ءَ، راہ جو دے ہمودا نشتئی ءَ، مری دے ہمودا نشتئی اتاں۔ گڈا چوکہ چاکر ءِ و گوہرام ءِ جنگ بیتہ، 30 سالہ دہ جنگ جزدہ، 30,000 مرد کشجیتگاں۔ گڈا آخری ذوالنون بیگ ارغونی کہ استہ، ہماہیا قندھار حاکما حملہ کدہ۔ اشی ءِ جدائیں مزائیں تاریخ ءِ مزائیں پیرائے۔ تو چوکہ چاکرا اش کدہ نی ذوالنون فوج پیدا گئے، لکیں فوجاں گوں پجیا ذوالنون پیدا گئے، تہ چاکرا دیتہ ماہی مرد تہ پیشا ہمے گوہرام ءِ جنگاں گوں، وتی بلوچی جنگاں گوں مرد ماہی جینتگاں، نی منا مڑاکا و ہمرگیں لشکر گور چنہ کہ مہ ذوالنون ءِ فوج ءِ مقابلہ ءَ کناں۔ گڑا چاکر اصل پیشا در کپتہ سیویا و کل بلوچاں سنگت کدیا کہ نی درکھوں بروں کہ نی مسئلہ ساہ سرا دے استیں، لجائیں سرا دے استیں۔ آ کہ استیں تہ ارغونی قومے، آ مئے بلوچی نئے لجیا پوہ بی، نئے مئے بلوچی مسئلہ یا پوہ بی، نی ایدا درکھوں۔ گڑا چاکرا لڈ زڑتو، ہمے چاکر تنکا پہ مری علاقہ پہ بیانا، گڑا ہمے کوہا باہنا دیانا، گڑا آخری نوسی کنڈگا ایر کپتہ، گڑا ہمیدا سیاحافا سجونا درکھریا زین کوہار چڑھسہ، گڑا شدو ہیروکا ہمیدا کلاتے جدی جٹے ہمیدا نشتہ، گڑا اگو دے ہمے زین چکا پہ پنداں کنانا، لڈاں پٹاں کنانا، اخیری شدو آگو زرانی علاقہ، گڈ ہمیدا بیانا اے چاکر جڈ و پلوا، گڈ چاکر ماڑیا، گڈ اخیری ست گرا شدہ۔ چاکر چوکہ ہمیدا ہمے سیاحاف علاقہ، ہمے ہیروخ علاقہ پجدہ تہ پیروزانی دی پجی اثی۔ او دومی دی بازیں قوم پجی اثنتی۔ پر ہمیدا جکے لڈ دو پنجاب ءَ شدہ ست گھرا تہ گڈ بازیں راجاں گوشتہ کہ ما نی تئی پجیا نوں، ما ایدا نشتگوں، ایدا مئے مالائیں جوائیں جو سراں، او ایدا ما نندوں، ما نی تئی پجی نیاؤں۔ گڑا ہمے مردماں جو پیروزانی دے استہ۔ تو اصلا جا پیروزانی کہ استیں، ڈومبکی ءِ نئے، بلکہ پیروزانی رندے۔ اے مسئلہ انگیں کہ ڈومبکی وھد رندے۔ ڈومبکی باروا ہمے قصہ کہ مشہور کھدی ہیں کہ ڈومبکی ماس ڈومبے ءَ لوہارے جنک ءَ گڑا چاکرا وتی قول ءِ مطابق ءَ ہما مائی سیر کھدا، گڑا ہما یار بچے پیدا بیتا، ہما بچ ءِ نام بیتا ڈومبکی۔ گڑا ہمے دار ڈومبکی پاڑوٹا تھا۔ ہمے قصہ ہنچشیں بلوچی قصہ ہے، ہمشی تاریخ اندرا ثبوت نیست ہیں۔ ڈومبکی دے رندا گوں شامل ہیں، پیروزانی دے رندا گوں شامل ہیں۔ اشی ءِ پیرا انگیں کہ شے حق چاکر پھریں۔ و آہی آ ژہ پیدا بیتگاں شے حق زئی۔ ہما رند کہ سردار خاندان ءَ سرداری پاگ بستگی اتش، ہما رندان گوشتش شے حق زئی۔ گڑ تو حسن کہ استیں، حسن شے حق برات ءَ و چاکر بابو ءَ۔ اشیا ژہ پیدا بیتگاں ڈومبکی۔ اے دے رنداں۔ گڑ تو گلو، گلو شے حق برات ءَ، گلو شے حق برات ءَ و چاکر بابو ءَ۔ اشیا ژہ پیدا بیتگاں پیروزانی۔ تہ اے کل پیروزانی کہ استیں، پیروزانی و ڈومبکی و چاکر زئی یا شے حق زئی، ہمے بڑزا کل رواں، ہما مرد ءِ نسل بیاں کہ ہما مرد ءِ نام رند۔ رند ءِ ابا کہ استیں جلال خان ءَ۔ تو جلال خان بچ تہ گیشتر اتاں، پر ہما جلال خان ءِ رند نامیں بچا ژہ ہر کسے کہ نسل جزدہ، ہما کل بڑزا شتو رنداں۔ پدا گڑا کسے پیروزانی ایں، کسے ڈومکی ایں، کسے شے حق زئی ایں، کسے چاکر زئی ایں، پدا گڑا رند ءِ پاڑو بیاں۔ یپڑے کل شتو بڑزا رند بیگاں۔ تہ ہمے حسابا گوں پیروزانی دے رند ایں۔ گڈا چوکہ ہمیدا لڈ دو شدگاں، تہ سیاہ آف علاقہ چاکرا دیما لنگو کھدا، تہ ہمیدا پیروزانی تہر تہ۔ ہمیدا گڑا دوہمی دے بازیں قوم چاکر پجیا نہ شتو نشتگاں۔ ہمے قوما ژہ یک قومے نام مزاری، یکے نام جکرانی، یکے نام بلیدئی۔ ہمے دے ہمیدا نشتگاں، دیما شتگاں چاکرا پجیا۔ تہ دومی وٹا ژہ نشتگاں ہمیدا دومی دے قوم، ہما دے چاکر پجیا نشتگاں۔ مثال طور، نوسانی، راہیجہ، شمبانی، مسوری، کلپر، ہمے دے ہمیدا نشتگاں۔ تہ ہمے وختاں سرداری نیست۔ پیشا چاکر کل سردار، چاکر کہ شدہ، نی ہر کسی وڈے راتاں، او سرداری اصل نیست۔ راہیجو ءِ دے وڈیرا ءِ وھدی، او گڑتو پیروزانی ءِ وھدی وڈیرا ءِ، مزاریانی وھدی وڈیرا ءِ، گڑتو کلپر ءِ وھدی وڈیرا ءِ، ہر ٹکر ءِ وھدی وڈیرا ءِ، پر سرداری ہمیدا نیست۔ اے ٹوک کہ استیں مرشی آ تقریباً 500 سال پیش ٹوک ایں کہ پیروزانی آتکو ہمیدا نشتگاں۔ گڈا 200 سال آ دا راج ہمیرگا نشتگاں، چڑو یا وڈیرائی کھدے، سرداری نیا۔ 200 سال آ رندا نی اے ٹوکا را 300 سال بیتہ۔ ٹوٹل ہمیدا پیروزانی نشتہ 500 سال بیتہ۔ لیکن نی کہ 200 سال لانگو کھدا، تہ نی پدا سراتکہ 300 سال، تہ 300 سال کہ پورا بیتہ، تہ ہمے درمیانا سئے قوما اتحاد ٹاہینتہ وھدی۔ ہما سئے قوما ژہ یکے بلیدئی، یکے مزاری، یکے جکرانی۔ ہمے سئینا کہ وھدی اتحاد ٹاہینتہ، تہ پدی قوما را پریشان کنگ و مالائیں پلگ، مردمانی کشگ، گڈ مطلب ایشاں خون ریزی فساد شروع کھدا، سک کھدا، پچے کہ اتحاد ہر طاقتیں، پدی ہر کسی ہمیشیں وھدی جدایا، اے سئینا کھدا اتحاد۔ گڈا چے بیتہ کہ تقریباً سن 1700 عیسویہ، یعنی مرشی آ ژہ 300 سال پیشا، عاکف خان راہجہ کہ استہ، عاکف خان، عاکف خان راہجہ تقریباً نواب اکبر خان بگٹی ءِ 15می یا 16می ڈاڈا بیگئے۔ تو عاکف خان ءَ صلاح داتا کلاں را، گوشتی، ما دے یک بیوں اتحادے ٹاہوں، تہ ہدے ما ایشانی مقابلہ کھدا کنوں، نہ تے آہانی اتحاد ہمے مزاری ءِ و جکرانی ءِ بلیدی ءِ اتحاد گڑا تہ اے اژما سکاں۔ تو اے ٹوک کلاں را پسند آتکہ۔ تو گڈا اشی مقابلہ ما اشاں دے یک اتحادے ٹاہینتہ کہ اے پدی قومانی اتحاد لافا شامل ء راہیجہ، نوسانی، پیروزانی، شمبانی، کلپر، مسوری۔ شمبانی یا گو مثال سیدیانی و کیازئی دے شامل آں۔ ہمے کلاں گوشتہ نی ما دے اتحادا کنوں۔ تو اے پاڑو آں دے کلاں وری آں یک اتحادے ٹاہینتہ، کل یک مشت بیثگاں۔ اے کہ استیں مرشی آژ 300 سال پیش ٹوکیں، تقریباً 1700 عیسوی ٹوکیں۔ گڑا 1700 عیسوی آژ گتو داں مرشیا، مطلب تہ 300 سال عرصہ ما راہیجوانی عاکف خان آژ گتو داں اکبر خان ء 17 سردار بیتگاں۔ ہاں، گڈ مسئلہ اے بیتہ کہ اے راج اخیری چوکہ یسلہ بیتگاں، تہ اے ژ آں پاڑو آں ژ بلیدئی آ و مزاری آ و جکرانی آ ژ سک بیتگاں۔ آخری مجبور بیتگاں آں پاڑو ہمیدا نشت نہ بیتگاں، اصل اشاں تنگ کھدگاں۔ گڈا مزاری آ دے ہمیدا ژ لڈ زڑتو شدا آگو روجھان پلوا گڑتو، بلیدئی آ دے لڈ زڑتو ہمیدا ہمے سیاہ پہ علاقہ اشتو شدگاں شکارپورا ہمگو سندھا گڑتو، جکرانی آ دے ہمے علاقہ اشتو ہمگو کچھی علاقہ ایر کپتگاں، ہما گوشتو نشتگاں۔ گڈا اے علاقہ مالک بیتگاں ہمے قوم۔ مثال راہیجہ، نوسانی، پیروزانی، شمبانی، کلپر، مسوری۔ اے بیتگاں ہمے سیاہ آفے اوسو پاسوانی ہمے علاقہ کوہاں، ہمے علاقہ کوراں، گراں، ہمیدا ہمے ملک مالک بیتگاں۔ اے پاڑو، آ سئے پاڑو ہمیدا جو کشتش۔ تا گڈ اشاں صلاح کھدا کہ نی ما وثی یکے سربراہے، یکے وثی سردارے مقرر کنوں۔ تا کلاں گوشتہ کہ ہمے ٹوک ٹھیک ایں۔ ما کہ اتحاد کھدا، ما کہ یہند بیثگوں، تہ نی یکے مئے چونا سربراہ بی۔ تہ کلاں ہمے ٹوک چکا اتفاق کھدا کہ مئے سردار یا مئے سربراہ عاکف خان راہیجہ ایں۔ پچے کہ ایشاں گوشتہ عاکف خان ءَ را کہ پیشا اتحاد صلاح دے تہ مار داثہ، ترا کلاں ژہ زیادہ لیاقت بازیں، صلاحیت بازیں، ترا کلاں ژہ زیادہ دانشمندی و سمجھداری بازیں، سرداری لائق توئے۔ تہ ہمے وختا ژہ تقریباً مرشی ءَ 300 سال پیشا، 1700 عیسوی ءَ، پیروزانی ءَ راہیجو ءِ سرداری قبول کھدو، راہیجو ءِ پاگ شیرا بیتگاں۔ پیروزانی ءِ وثی وڈیرائی ہمرگا جزدہ، لیکن سرداری گڈا راہیجو ءِ بیتہ۔ اے کل قومانی سرا۔ یعنی نوسانی و پیروزانی و شمبانی و کلپر مسوری، اے کلانی سرا گڈا راہیجو سرداری قائم بیتہ، عاکف خان زمانہ ژہ۔ 1700 عیسوی ءَ ژہ گتو داں مرشی ءَ، مطلب تہ 300 سال عرصہ ما راہیجوانی عاکف خان ءَ ژہ گتو داں اکبر خان ءَ 17 سردار بیتگاں۔ او ہمے ساگی ئیں سالانی لافا پیروزانی ءِ خیرا ژہ گتو داں وڈیرا مراد ءَ صرف نہ وڈیرا بیتگاں۔ اشی وجہ ہمیش ایں کہ پیروزانی ہر وڈیرا دراژیں وخت ءَ دہ پاغ جزینتہ۔ او راہیجوانی بازیں سرداراں کشجیگ ءِ وجہ ءَ ژہ گونڈیں وخت ءَ دہ پاغ جزینتہ۔ او راہیجوانی ہما سردار کہ کشجیثگاں، آہانی نام اشاں: عاکف خان کہ سری سردار ءَ، عاکف خان دہ دشمناں کشتہ۔ ہیبت خان اے دے کشجیثہ، اشی ءَ وثی سرداری دیر دہ نہ جزینتہ۔ سیمی نمبر ءَ ڈپل خان کہ آہی ءَ را سوبھا خان ءَ کشتہ۔ ایشی ءَ دے وتی سرداری دراجیں وقت ءَ دے نہ جزینتہ۔ سرداری گڈ مٹ جیتہ۔ چیارمی نمبر ءَ سلام ہان اول، یعنی سری سلام ہان۔ آہی ءَ را ڈومبکیاں جور ورائینتو کشتہ۔ ایشی ءَ دے سرداری کمیں وقت ءَ دے کتہ، گڑا دے دومی سردارے آتکہ۔ پنچمی نمبر ءَ نواب مہراب خان کہ آہی ءَ را دے جور داثو کشجیتہ۔ ششمی نمبر ءَ نواب اکبر خان بگٹی کہ فوج ءِ دستا جنجیتہ۔ اے وجہ ءَ ژہ 300 سال عرصہ لافا راہ جوہ دو پاگ وختا دہ پیروزانی یک پاگے جزدہ۔ تہ ہما کا اودا کہ پیروزانی وڈیرا نوہ بیتگاں، تہ ہمودا راہ جوہ سردار 17 بیتگاں۔ اے تہ ما پیروزانی باروا ہما ٹوک کھدگاں کہ بازیا پیروزانیانی جندار دے سما نہ۔ ایدا ژہ علاوہ پیروزانی شجرہ نسب، یعنی نسب نامہ دے مئے مردماں را گلو آ دگیریں۔ یعنی پیروز ابا نام گلو، ہمیدا دے مردماں را گیریں، دیما صحیح نیاں۔ گڑا ما ہمے کوشش دے کھدا کہ کتابانی اندرا پٹ تو دیثوں کہ پیروز ابا گلو ایں، تو گلو ابا کتاباں لکھدا کہ احمد ایں۔ گلو ابا احمد ایں، احمد ابا ناصر الدین ایں، ناصر الدین ابا رزمان ایں یا رمضان ایں، رزمان ابا رند ایں، رند ابا میر جلال ہان ایں۔ اے دے گڑا گلو آژ دیمی ہمے من دز گیتکا کڑدے کتابانی اندر آژا ہمے نمونہ من بڑتو پیروزانی شجرہ نسب داں میر جلال ہانا پجینتہ۔ تا نی ما پیروزانی ءِ مختلفیں ٹکراں، مختلفیں پاڑو ہماہانی بیان کناں، لیکن صرف ہما کہ ہڈا ہونا پیروزانیاں۔ باقی آنگا پیروزانی ءَ شاملیں قوم باز اں۔ مثال پیش برد گوں پیروزانی ءَ شاملیں، شالوانی گوں پیروزانی ءَ شاملیں، او پدا چاکرانی گوں پیروزانی ءَ شاملیں، سندرانی گوں پیروزانی ءَ شاملیں، رامیزئی گوں پیروزانی ءَ شاملیں، چندرانزئی گوں پیروزانی ءَ شاملیں، ایدا ژہ علاوہ سندرانی گوں پیروزانی ءَ شاملیں، ڈانگئی او باوٹانی، اے کل مہلانی، اے کل پیروزانی ءَ گوں شامل اں، لیکن ہما کہ ہڈا ہونا پیروزانی اں، یعنی پیروز رند و پداں، ہماہاں ژہ کڑدے بیانا مہ کنگاں۔ اے بیان منا گیشترا داثگاں جعفر مندگارزئی ءَ۔ گڑا جوانی ءَ داثگاں تی دے آ مرد کاریں، اگر کہ اے بیان صحیح نیاں، گڑا دے اے آ مرد ذمہ ایں۔ پچے کہ اے داڑ جہلی قصواں گڑا من سوہ نیساں۔ چیئے منا گڑتو اے شجرہ انساب، نسب نامہ، کرگی دونگوانی ءَ دے داثگاں۔ تو زیادہ تر ما ہمے دو مردا ژہ اے نسب نامہ زڑتگاں۔ تنی اشاں ما بیان کنگاں کمڑو۔ یکے پیروزانی ءِ ہمرگیں ڈاڈا ءَ استیں کہ ہمائی نام باہو یا باہو۔ باہو ٹوٹل ہرچی کہ پیروزانی استیں، کل آئی ڈاڈائیں۔ کل رواں باہو آ گوں گڑا یک بیاں۔ تو باہو آ ژہ پدا گڑا کڑد بیاں۔ باہو ءِ کہ استیں، چیار بچ داں، یکے نام سیلات، دومی نام حغداد، سیمی نام بکیا، چیارمی بچ نام دی حزمہ یا حمزہ۔ تو اشاں ژہ نسل جزدگاں۔ تو مثال طور نی مئے ہما کہ وڈیرائی خاندان ایں، آہانی نسب نامہ اے رنگا شدو دہ باہو ءَ پجگیں۔ مثال مئے نینیں وڈیرا استیں میر گل، میر گل بچیں میر ہزار ءِ، میر ہزار بچیں مراد ءِ، مراد بچیں میر ہزار ء، میر ہزار بچیں جامک ء، جامک بچیں مراد ء، مراد بچیں جامک ء، جامک بچیں لاکا ء، لاکا بچیں پوژلی ء، پوژلی بچیں رحیم خان ء، رحیم خان بچیں سیلات ء، سیلات بچیں باہو ء، باہو بچیں کیرا ء، کیرا بچیں پیروز ء، پیروز بچیں گلو ء، گلو بچیں احمد ء، احمد بچیں ناصر دین ء، ناصر دین بچیں رزمان ء، رزمان بچیں رند ء، رند بچیں میر جلال خان ء۔ تہ ایدا مئے وڈیرائی خاندان تے شدو باہو ء دہ پجدہ۔ اشیا چہ علاوہ پیروزانی دومی یکے ٹکرے ما نسب نامہ بیان کنگاں۔ ما شروع کنگانی جہ ملا شیر ہانا۔ ملا شیر ہان بچیں اتر ء، اتر بچیں حضوری ء، حضوری اگد بچیں اتر ء، اتر بچیں پدیان ء، پدیان بچیں اتر ء، اتر بچیں رحیم خان ء، رحیم خان بچیں سیلات ء، سیلات بچیں باہو ء۔ اگاں دے ما پیروزانی دومی یک ٹکرے نسب نامہ بیان کنگاں کہ موجودہ مرد نام الہی بخش۔ الہی بخش بچیں بلوچان ء، بلوچان بچیں نور خان ء، نور خان بچیں توریز ء، توریز بچیں اڑندو ء، اڑندو بچیں پوژلی ء، پوژلی بچیں رحیم خان ء، رحیم خان بچیں سیلات ء، سیلات بچیں باہو ء۔ اگاں دے پیروزانی دومی یک ٹکرے کہ آہی ء موجودہ مرد نام میاں خان۔ میاں خان بچیں وزیر ہان ء، وزیر ہان بچیں میر بیگ ء، میر بیگ بچیں موریز ء، موریز بچیں اڑندو ء، اڑندو بچیں پوژلی ء، پوژلی بچیں رحیم خان ء، رحیم خان بچیں سیلات ء، سیلات بچیں باہو ء۔ اگاں دے پیروزانی دومی یکے ٹکرے نسب اینگا جزگیں، وین فقیر بچیں لاکا ء، لاکا بچیں شیر علی ء، شیر علی اگد بچیں لاکا ء، لاکا بچیں پوژلی ء، پوژلی بچیں رحیم خان ء، رحیم خان بچیں سیلات ء، سیلات بچیں باہو ء۔ اگد پیروزانی دومی ء ٹکرے کہ آہی ء موجودہ مرد نام شیہک۔ شیہک بچیں دودا ء، دودا بچیں میر دوست ء، میر دوست بچیں مغل ہان ء، مغل ہان بچیں امید علی ء، امید علی بچیں دوست علی ء، دوست علی بچیں رحیم خان ء، رحیم خان بچیں سیلات ء، سیلات بچیں باہو ء۔ اگاں دے پیروزانی دومی یکے ٹکرے کہ آہی ء موجودہ مرد نام نور دین۔ نور دین بچیں رامین ء، رامین بچیں سنجر ء، سنجر بچیں محمد حیات ء، محمد حیات بچیں یار محمد ء، یار محمد بچیں قلندر ء، قلندر بچیں رحیم خان ء، رحیم خان بچیں سیلات ء، سیلات بچیں باہو ء۔ اگاں دے پیروزانی دومی یکے ٹکرے، آہی ء کہ استیں موجودہ مرد نام جعفر، جعفر بچیں میران ء، میران بچیں باغی ء، باغی بچیں توشگ ء، توشگ بچیں گلو ء، گلو بچیں مندگار ء، مندگار بچیں شاہو ء، شاہو بچیں ہزمہ ء، ہزمہ بچیں باہو ء۔ اگاں دے پیروزانی یکے دومی ٹکرے کہ آہانی موجودہ مرد نام روستو، روستو بچیں کنری ء، کنری بچیں لال بیگ ء، لال بیگ بچیں سید خان ء، سید خان بچیں بنگان ء، بنگان بچیں کرملی ء، کرملی بچیں مندگار ء، مندگار بچیں شاہو ء، شاہو بچیں ہزمہ ء، ہزمہ بچیں باہو ء۔ اگاں دے پیروزانی دومی ٹکرے کہ آہانی نین ء مرد نام ملا رسول بشک، ملا رسول بشک بچیں ہدا بشک ء، ہدا بشک بچیں وزیر ہان ء، وزیر ہان بچیں کیا ء، کیا بچیں بشام ء، بشام بچیں جمال ہان ء، جمال ہان بچیں ہزمہ ء، ہزمہ بچیں باہو ء۔ اشی ءَ علاوہ فیروزانی ءِ یکے دومی ٹکرے کہ آہی ءَ موجودہ ہما مرد نام ءَ حقداد، حقداد بچیں سبزل ء، سبزل بچیں حقداد ء، حقداد بچیں لوہین ء، لوہین بچیں گوہران ء، گوہران بچیں حقداد ء، حقداد بچیں باہو ء۔ اگاں دے پیروزانی یکے دومی ٹکرے کہ آہانی موجودہ مرد نام ءَ گبرو بچیں کولمیر ء، کولمیر بچیں نوسک ء، نوسک اگد بچیں کولمیر ء، کولمیر بچیں گوہران ء، گوہران بچیں لوہار ء، لوہار بچیں حقداد ء، حقداد بچیں باہو ء۔ اگد پیروزانی دومی ٹکرے کہ آہی ءِ موجودہ ہما مرد ءِ نام ءَ کرگی، کرگی بچیں مگلداد ء، مگلداد بچیں اگد کرگی ء، کرگی بچیں شاہ مراد ء، شاہ مراد بچیں گوہران ء، گوہران بچیں لوہار ء، لوہار بچیں حقداد ء، حقداد بچیں باہو ء۔ گڑ تو پیروزانی اندرا باہو بچ کہ استیں بکیا، بکیا ءِ معلومات منا بازیا نہ ملتگاں۔ کمڑو چیئے منا ڈس دہ سہی جعفر مندگارزئی آ پر من دلا گوشگاں کہ اے شجرہ نسب پورا نہ، نواں کہ یکے دو ڈاڈا میں نیاما ظاہر کھدیا نیاں، پدر نیاں۔ لیکن ما پچے کہ دبئی آ نشتی آں پردیسا، او ایدا جا ٹیلیفون رابطہ بازی آ سنگتاں گو نویسا، ہمے وجہ جا بکیا اے رندا جا منا کمڑو کہ ڈس دہ جعفر مندگارزئی آ۔ تہ ایدا جا اے دے پیروزانی یک ٹکرے کہ موجودہ مرد نام سوبھا، سوبھا بچیں الن ء، الن بچیں سومر ء، سومر بچیں کونٹور ء، کونٹور بچیں موران ء، موران بچیں بکیا ء، بکیا بچیں باہو ء۔ ہمے موران آ جگتو بکیا ہمے نیاما اگر کہ ڈاڈا یک دو است تہ ہما منا نام نہ ملتگاں۔ تو اے کہ استیں پیروزانی ٹکرانی، ہما پاڑوانی نسب نامہ بیتہ۔ تو اے معلومات منا گیشترا داتگاں جعفر مندگارزئی آ، چیئے منا داتگاں کرگی دونگوانی آ، چیئے گڑا دومی سنگتاں دے۔ تو اے ہمرگے معلوماتاں کہ اے کتاباں اندرا نیاں، اے مئے بلوچاں را، مئے پیروزانیاں را وہ گیراں، وتی ہما گیراوندی حسابا گوں گورما لکھانتگنتش، ما اشاں را ریکارڈ کھدا۔ تہ اے بیتہ مئے پیروزانی ءِ باروا کڑدے معلومات۔ اصل ءَ جا بنیادی طورا ہمے سہ چار شے ما تقریباً گاریں ادا بیان کھدا کہ پیروزانی کہ راہ جو سرداری ءَ قبول کھدی ہیں، اے ٹوکار بیتہ 300 سال۔ پیروزانی ءِ ہما وڈیرا کہ عاکف خان ءَ سرداری قبول کھدا، ہما وڈیرا نام کیرا، کیرا زمانہ جا گتو پیروزانی گڑا راہ جو سرداری ءَ قبول کھدی ہیں۔ اے ٹوکار 300 سال بیتہ، اے دے یکے گاریں ٹوکے ءَ۔ دومی ہمیش کہ ہمے علاقاں پیروزانی ءَ علاوہ کئے نشتگا، گڑا چے وجہ ءَ ہما راج درکتو شدگاں، گڑا اے ٹوکے جوانی ءَ بازیں مردماں را سما نیا۔ سومی ٹوک ہمیش کہ پیروزانی نسب یا شجرہ نسب گلو آژ دیما کسا نہ ڈسدا۔ ہمے دی گڑا ما کتاباں اندرا پولو دیثہ کہ پیروز بچیں گلو ء، گلو بچیں احمد ء، احمد بچیں ناصر دین ء، ناصر دین بچیں رزمان ء، رزمان بچیں رند ء، رند بچیں میر جلالان ء۔ بس اے چیئے معلومات استداں پیروزانی قبیلہ باروا۔ ادا آتکو نی ما وتی بیانا بس۔